mes chers élèves, salam alaikum. إذا من بعد لو لايف اللي كان ممتاز على الصفحة ديالنا في الفيسبوك، ومن بعد مجموعة من الأسئلة ديال التلاميذ اللي كانت حول السؤال ديال كيفاش نسيتيو لو باساج، c'est-à-dire comment situer le passage. Alors le passage, on peut le situer d'après trois questions. إذا كيتعطاونا ثلاثة ديال les questions. Situer le passage dans le texte dont il extrait, situer le passage par rapport à ce qui précède, ou là, situer le passage. إذا كل سؤال كيتعطى عليه جواب معين، كل سؤال كيتعطى عليه جواب معين. الوغ انا في هاد لا فيديو اللي غادي نقدمها لكم من دابا شويه ان شاء الله. الوغ اولا غادي نهضروا على كومون سيتيو لو باساج، ثانيا غادي نشوفوا سيتوياسيون دو باساج في لا بواط ا ميرفي، سيتوياسيون دو باساج في لو ديرني جور دان كونداني، و سيتوياسيون دو باساج في انتيغون. اذا كل سؤال خديت منه مثال في لو رومان ديال في واحد من لي رومان ديال كل سؤال. حنا عندنا ثلاثه ديال الاسئله في سيتوياسيون دو باساج، وكل سؤال عطيناه في رومان باش هكا يكون الشرح ممتاز بالنسبه للتلاميذ. اذا نتمنى لا فيديو تكون غادي تعجبكم ان شاء الله، وانكم غادي تستافدوا منها. تابعوا لي لايف ديالي في لاباج فيسبوك بروف مصطفى ريزاني، بروف مصطفى ريزاني راه كاينه في لاشين يوتيوب، يمكن لكم تدخلوا ليها وتتبعوا لي لايف اللي كنديروا ان شاء الله. والقناه هذه دابا قبل ما تشوف لا فيديو ما تنساش دير لايك للفيديو وتبارطاجي لاشين مع صحابك، دير ابوني وتفعل الجرس باش يوصلك جديد كل فيديو ان شاء الله غادي تحط في هذه القناه فيما يخص اللغه الفرنسيه او البروغرام ديال اولى بكالوريا. اذا نتمنى تعجبكم الفيديو، اشتركوا في القناه، تبعوا لا فيديو، ونتمنى لكم النجاح والسداد والتوفيق لجميع التلاميذ. اذا نخليكم مع لا فيديو اللي غادي تهضر لكم على la situation de passage. Bonjour mes chers élèves, ça va, j'espère que vous allez bien. Alors aujourd'hui, Inch'Allah, غادي نشوفوا السؤال ديال situation de passage, comment situer le passage. هاد السؤال اللي فيه بزاف ديال الغموض، التلاميذ ما تعرفوش كيفاش يخدموا معاه، alors comment réagir، كيفاش نجاوب. alors انا خديت اونتيغون ولا بواط في كل نومبر، يعني لو غران نومبر ديال التلاميذ راه واخد سوا اونتيغون سوا لا بواط ا ميرفي. alors situer le passage par rapport à l'heure. إذا هذا السؤال الأول اللي ممكن تلاقى معاه نهار لوريجيون، situer le passage par rapport à l'heure. إذا هنا tu dois donner des informations concernant la date d'écriture, date de parution, le genre littéraire, l'auteur. إذا هادو معلومات خصك ضروري تدخلهم. et une idée générale à propos de l'heure، وكتعطينا واحد الفكرة عامة على l'ouvrage. هنا عطيت exemple ديال la boîte à merveilles. Ce texte est tiré de la boîte à merveilles, roman autobiographique écrit en 1952 et publié en 1954 d'Ahmed Sfari, qui est né en 1975-2004. إذا هذه ضروري مقدمة ضروري خصني نديرها. عاد كنجيو كنعطي l'idée générale. L'auteur nous a raconté sa vie à Dar Chouafa durant son enfance, exactement à l'âge de 6 ans. داكوغ. إذا هذه إلا تحط لي هذا السؤال راه ممكن نحط هذا الباراغراف ديما ما نزيد فيها ما نقص فيها حتى حاجه. سينون كاين اللي غايقول l'auteur nous raconte ses souvenirs à l'âge de 6 ans، حتى هو جواب صحيح. هادو كلهم اجوبه كتبين على ليدي جينيرال اللي عندنا في داك لو رومان. Bien sûr, si on parle d'Antigone, إذا إلا تحط لي situer le passage par rapport à l'œuvre في Antigone. Ce texte est extrait de la tragédie moderne écrite en 1942 et présentée en 1944 par John Anouilh. Très bien. Et là, Antigone essaye ou bien tente d'enterrer son frère Polynice. D'accord? Une idée générale. L'idée générale, il y a Antigone essaye d'enterrer le cadavre de son frère Polynice. داكوغ سي بيان. اذا هنا كنعطي المعلومات المتعلقه بلوفراج وكنعطي واحد ليدي جينيرال. الا تعطانا لوتر كيستيون situer le passage dans l'œuvre, c'est-à-dire par rapport à ce qui précède, اذا هنا on parle de ce qui précède. هنا كنجبدو شنو وقع قبل. عطيت ليكزامبل انتيغون الا تعطاتنا سين 12 يعني لو فاس ا فاس ما بين انتيغون او كريون.
Ce texte est extrait de la tragédie moderne de Genève et Antigone. Ce texte vient après que les gardes représentent Antigone à crayon. Tout simplement. Les gardes جابوا Antigone devant crayon ou le face-à-face جا موراها. Par exemple, il غادي نهضروا على مثلا لا بوîte à merveille. نقولوا تحطها chapitre 10. La visite de Sidi al-Arrafi. Et là, j'ai institué le passage. Qu'est-ce qu'on va dire? Ce texte est extrait du roman autobiographique La boîte à merveille écrit par Ahmed Sfaraoui. Ce texte vient après le voyage du père aux environs de Fès pour travailler tel qu'un moissonneur pendant un mois. Tout simplement. Dès que la scène de قبل منها le narrateur ou le père du narrateur était obligé de voyager aux environs de Fès pour travailler tel qu'un moissonneur pendant un mois. إذا ديما كتعطيني واحد لا سين كنعطي أو لا شابيتر أو سين نامبورت كنعطيك شنو قبل منها. السؤال الثالث والأخير هو situer le passage. situer le passage هو المزيج أو الخليط ما بين situer le passage dans l'œuvre ou par rapport à ce qui précède. إذا كنعطي اللي قبل وكنعطي هذاك الشيء اللي اون جينيرال. اذا هذا فيه لي دو. اذا هذه هي لا سيتوياسيون دو باساج تري سامبل اللي كنقول لكم انكم تضبطوا لي شابيتر ديالكم مزيان، تعرفوا كل باساج شنو فيه لي زيدي جينيرال، شنو كانت ليدي يعني دومينونت باش ما نخربقش في لا سيتوياسيون. اذا نمشي داكشي سكسيسيفمون يعني بالتوالي سكسيسيف. Bon, très bien, alors je vous souhaite bon courage. ما تنساوش تبارطاجيو لا فيديو مع صحابكم باش اغلبيه ديال التلاميذ تستافد من الشرح. ديروا لايك لا فيديو، تابونوا في لا chaîne pour d'autres vidéos et merci beaucoup pour votre soutien et à la prochaine.